السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. عدنا والعود أحمد. هايبر هيكس is here. Guys، روح صلي، ريقل أمورك، عاد تروح. Okay، so اليوم ان شاء الله غادي نسربوا static files اللي عندنا، معناتها غادي نخدموا شوية style، غادي نديكورو شوية باش ما نولوش boring، فهمتني؟ باش ما نولوش boring، نحسوش راسنا في 1800. Okay، let's go. اول حاجة غادي نعطيكم ال file. Okay، تلقاو فيه هاد les fichiers هادو، CSS، image و JS file. So انا غادي نكوبيهم، نحطهم هنا باش نوريكم برك. غادي نحطوهم في UI، نحطوهم في static، paste here. Okay، هذا ما عندي ما ندير به. Okay، let's go. So دركا عندي كلشي هنايا، كي نمشي ل UI عندي static الاخر. دركا في الجو كيفاش نسيرفو هاد الحاجة؟ So خصنا نخدموا واحد ال handler ونستعملوا ال handler file size يقولوا له. Okay، file serve. Okay، نمشوا لل main نتاعنا، نديرو هنايا file serve. Okay، variable ونعطوه http.file serve. Okay، ونعطوه ال file تاعنا، نديرو له ال directory تاعنا هنايا hp dir باش تعطينا ال directory. Okay، وهنايا نديرو ال directory تاعنا بطبيعة الحال كما العادة ui.static. Okay، دركا خصنا نونجستروه، so نديرو mix dot. دركا نديرو غير handle، ما نستعملوش الاخر، نديرو handle ال get يكون static. Okay، يكون static، but حنا واش غادي نديرو؟ حنا الا تعقلوا على هاد ال wildcard segment، so هنايا غادي يتعامل معاه as wildcard، راك فاهمني؟ تسمى probably غادي يعطينا 404 not found parce que رانا دايرين هنا ال restrict نتاع ال wildcard هذه. So واش غادي نديرو؟ غادي نستعملو http.stripe prefix. Okay، stripe prefix، ومن بعد نعطوه ال fiche تاعنا اللي هو static، و after that نعطوه ال handler تاعنا اللي هو file serve، هو ال handler تاعنا. Enregistrer. Okay، run. Okay، عندنا هنا مشكل، هنا مشكل، هنا مشكل، I think. Okay، maybe this one. Okay, yes, this is the problem. لازم نستعملوا double quote، okay، ماشي single one. Okay, now everything is working. الفيشيات راه عندي هنايا. Let's run the server ونشوفوا. Okay، go كما العادة، go run، طب cmd web. راك متبع معايا يا اخي؟ ما راكش عارف يا راك متبع معايا، راكش عارف. Okay، نمشيو localhost نتاعنا ونحاولوا ن access على هذا ال file هذا اللي هو static. كي ندخلوا نلقاو عندنا هنايا هو CSS تاعنا، ال main.css. تقدر تلعب، شوف امورك هنايا. Okay، تشوف JS ثاني واش فيه. JS ما فيهش، فيه غير باش ال navbar، باش غير واحد ال animation في ال navbar وصاي، في ال nav. Okay، so now واش خصنا؟ Now خصنا ناجوتو ال CSS تاعنا، ال JavaScript نتاعنا، ناجوتوهم وين؟ ناجوتوهم في كيقولوا لها في ال base template باش ايتيليزيهم. Okay، باش كي ندخلوا واش قلنا؟ ندخلوا ال main. Okay، راني بلعت. باش كي ندخلوا ال home page لقاو كلشي مديزاينين stylé، ما تحسش راسك راك في 1800. Okay، so غادي نمشوا ال base template. Okay، غادي ناجوتو ال link نتاعنا هنايا، عندنا link style sheet. او تعرفوا بيني وبينها شحال، بيني وبينها شحال. Okay، هنايا نديرو ال path نتاعنا اللي هو static CSS ال main.css. Okay، بعد ذلك نديرو ال icon. Okay، هنايا ال icon نستعملو normalement، والله نسيت اصاحبي ال icon واش كيستعملو. favicon، yeah، favicon هنا، favicon icon. Okay، icon ونستعملو هنايا static. Wait، نرانو ال server تاعنا باش نشوف هاد ال favicon. ندخلو static تاعنا هنايا، تاك static. Okay، image راه في ال image، ها هو favicon. Okay، so هنايا طب I guess باش نطلع الاخر راني ال server باش تعرف من كل الطرق تحل لنا المشكلة قبل favicon.icon، وال type تانيك عندها type، نعطوها ال type يكون image.x.icon. Okay، done. خصنا ال font. Okay، نجيبو واحد ال font شباب، font Google Font، Google Font. Okay، نمشو لحبيبنا جوجل. ويعطينا ال point اللي متحقينه حنايا صديقي. تيريتيت، شو كنت قادر نبحث عليه directly وانا قاعد ندخل الموقع، شوف نزيد steps على راسي. المهم نستعملوا Ubuntu Mono، Ubuntu Mono حبيبي ال Mono، حبيبي ال Mono، حبيبي ال Mono. هنايا get font، نمشيو نجاتو ال font نتاعنا، get ال embed font. Okay، ما بغيناش هاد الشيء كاع صاحبي، نستعمل هاد الشيء كاع زعما. نسحقو just regular، نسحقو، ما نسحقوش هذا، ما نسحقوش ذا. Okay، بغينا ال bold، بغينا ال bold. Okay، so ندو الحالة تاعنا هنايا، طيو هاد ال font هذا كوبيناه عندنا دركا، نحطوه هنايا بليس enregistrer. Okay، tab tab. Okay، هنا نمشيو ثاني نديرو السكريبت نتاعنا. Okay، wait، علاه درت لي هاد الحالة؟ علاه، علاش درت لي هاد الحالة؟ علاه؟ Source تاعنا سكريبت كيما العادة اللي هو static dot JS. احنا في static JS. Okay، normalement main.js. Okay، main.js حبيبي الغالي. Okay، تقدر تزيد type تانيك text/javascript. Anyway، now حبيبي نغلقو، نعاودو نديرو reload ونديرو نمشيو لل home page، entrée. يا حبيبي الغالي، شو بدك؟ راك تشوفوا خوتي كي ولا دركا الحالة réglo. ها انت راك تشوف ال design تاعنا، ها ال home snippet نكليكيو عليها تولي powered by Go، تكلي تدينا ال Go. هنا راه كاين غلطه، راك تشوف كاينه غلطه هنا خصها تفيكسا. Okay، يا غير بتس باش نفيكسوها هنا. ايوا HTTP tab، normalement كيما enregistrer، نعاودو reload ال server تاعنا، tab reload ال page تاعنا، روح ال Go، تدينا ال Go. Okay، احنا ما بغيناش ال Go، ولينا هنايا. Okay، so this is حصه تاع اليوم سهله بسيطه. شوف واش بغيتك دير، واش هي ال file serve اللي درناها هنايا في ال main file serve؟ علاش استعملنا ال directory؟ علاش استعملنا stripe prefix؟ كاش حاجه ولا commenter وانا نجاوب خويا. المهم خصك تعرف هاد المعلومات حبه حبه، parce que هاد الشيء اللي هذه هي la base باش من بعدك تقلع تبقى تحتاج حتى واحد، ما تحتاج حتى واحد يشرح لك، وحدك كي تحصل تمشي تبحث، تمشي تولي، تمشي دير واش تبغي. Okay، so الى هنا تنتهي حلقتنا، وما تنساش صلاتك والديك والله يسهل عليك.